ڇوري جو نالو؟ اڙي يار توکي ڪيترن چڪر نالو ٻڌايان ڇوري جو هين؟ صاحب چريو اٿئي. منهنجو منهن نه ڏس رپورٽ لک. نالو ٻڌاء. مظهر سيال مظهر مظهر سيال ڇوري جو نالو آ ڪيترن چڪر توکي ٻڌايان ڪيترن چڪر. بس بابا خبر پئجي وئي. اياز مغيري صاحب جلدي رپورٽ لک مان اڳ ۾ پريشان لڳو پيو آهيان ڇورو گهر ڇڏي ويو آ هاهاهاهاهاهاهاها. اڙي يار لطيفو سامهون اچي ويو کل نڪري وئي. اون ڊيا ڪهڙو لطيفو سامهون اچي ويو. تون هتي ڊوٽي ڪرڻ ٿو اچين يا لطيفا ٻڌڻ. لطيفا ٻڌڻ نه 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 ڊوٽي ڪرڻ ٿو اچان. پوء ڊوٽي ڪر. جڏهن اون ڊيو لطيفو ٻڌائي ٿو ته ٻڌڻ م ڪهڙي تڪليف ٻڌونس نه. مون کي اون ڊي جي ٻڌائڻ سان تڪليف ڪانهي، مون کي تنهنجي ٻڌڻ سان تڪليف آ. تون گهر وڃ، وڃي لطيفا ٻڌ. ٽر هتان نڪر، نڪر هتان. ڇو نڪران، ڇو نڪران، پوليس اسٽيشن پڻهين جو آهي، ڪونه ٿو نڪران. رپورٽ لکندي يا نه؟ هه، رپورٽ لکندي يا نه؟ اڙي يار رپورٽ لکان ٿو، تڪڙ ٿئي آ. ته ها تڪڙ آ. مظهر سيال، مظهر سيال ٻچا ڪٿي آهين؟ ها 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 ها. لطيفو سامهون اچي ويو، کل نڪري وئي، معاف ڪجان. مستي ٿئي آ هه؟ ادا سوري، اياز مغيري صاحب رپورٽ لک هن ڀاء جي. ڇوري جو نالو ٻڌاء. ٻڌاء ڇا ٿيو؟ ڪونه ٿو ٻڌايان. ڪيترن چڪر توکي ڇوري جو نالو ٻڌايان ڀلا ٻڌاء. مون ته توکي پهرين ٻڌايو ته صاحب چريو آ پر تون مڃين نٿو. تو وارو ڇوڪرو ڪڏهن کان گم آ ٻڌاء. ٻه ڏينهن پهرين گهر ڇڏي ويو. ڇوري کي پادر هنيا هوندي. منهنجي پٽ مظهر سيال شاديء جو ضد ڪيو ته شادي ڪرا، انهيء ڪري ڪاوڙ اچي وئي. ٻه ٽي چماٽون هنيمانس، گهر ڇڏي ويو هلي. منهنجا پٽ مظهر سيال ڪٿي آهين؟ اچ بابا توکي ياد پيو ڪري. سامهون لطيفو اچي ويو. لکن لتري.